طاطني وطاطن. الزول في الاول ضص ماضى parce que ليك بوان مرقات صحيت. Bon الساكي غاد نهضر شوية في les couples في الجزائر، ماشي الحماية نكخوي la jalousie. اول سين كان اني تخمض كان اني تببلي ضوا اني تهضر ليه façon la jalousie 100%. انا كي تفك la phrase مخي كدي فرادي تعقيض تقيفوك الدعوة زعما نض بلي تغلطو alors كي تشوف تغلط ضارع bébé امي مين كي تختار parce que كمي حمية قفياكم كمي عجبن voilà حمياكم واه تقبل ضي déjà كنت ذا خداع هكي تقبل ذا كان كي هذا تقبل الثايو انا شك في كيف كنت façon شكون قلنا sérieux. ثورة الهضرة افرش واحد نسن ما ينون couple ام كي خدم ما يقيم تاكل مدوكايز باش ديني وانا كي تم داكل اثنين كي كي سي ريبوند الدري انا فار كابا تم داكل نكايا حمية ثقشيشت راه تمسخ شامك ني السينما يعني مثلا كذا حمية من تا réalité اكا يتمث فلاس حبيبي يعني مسمحي اسمع هذا عشان ولا شي كي سكوبي. Par contre تقشيشينا ما قيم من ton groupe هذا هضان تفهم داك يقوث هذا سقشا التحليل اللي يخدم انت mon ami التحليل فاتحة راحت ولا تم داك اللي وارواح انا واقع يشمال اللي تفين كان ماشي sérieux يتفين وكيف في الحوض franchement tu m'as déçu ذاك غاسو عاد ثاني شمو تقدم يسدان وتيتو تراكتور franchement tu mérites mieux والله tu m'as déçu ذاك de toute façon obligé ثاكي ما في حظي وث obligé قد تعجب ضيت مدوكايش قد زان تاكل مخيك قد نفك تاكل les critiques ساكم كي العقلية لكن les couples ذا نظهر سنة سواعي l'appel تخدمنا capture d'écran تخدمنا la story يا واشي يا رنا ما تقرب ذا شو هضرني سنة سواعي نتا فضكا وين في عاروك جارش début discussion هكا هضرن الو اخر ميمي déjà ماشي اخر راسي parce que كاع يهضر وشكون هضر الصباح الزولا bébé ça va ça va شو خدم ضايع قيمة واحد نروح ناندا تروح ضندا OK اش هاد تروح اش هاد خمض عادي تروح ضايع يا تقشيشينا ما هضرتي التليفون دوم داك وين سنت ساعة كايون واوي ايوا يون الصوت ماشي با ذا واي كذا الصوت ام ام اها لا لا ما من عضان دي ثفير تثفير هذه ثفير يا لا ما رحنا تكوبي نيميروك كيف دوش مع شقام قران نيميروك ايه هكا بيبي قلاد روحه لانه شطوح نروح بيبي واحد طروج اللي كي نهضر تعقل واحد حملاك كيما يحملنا الطاس نكي كيما يحمل والله نكي كيما يحملنا بيبي واش انا كتجمعك تراكتور انت دار تم تجي في دار البحر تلمو حملاك جدام بيبي تا كوبي كمية هاد كوبانك اما سفشي اما déjà وني تعسني رزق ما تفشي تقوى ضرب لا دعونا كل نستي لا تهضاني ميسنجر هنا تشجع bébé والناس يشجع ma vie هنا تشجع mon cœur لكن كاين خمنا كلي cœur à partir تخمنا la story يا قيونا وني دوشتي ذي كا تفوحهم افي خطا تفوح ما les stories déjà تفوح مدا façon الى هناك القانون اللي couple الجزائر اقشيش هذه خداع تقشيش تتخدع وني فاقني وايض لوني قلان في الدار.